اس اکھ نو پتہ ہوے بھئی میں کس دا روزہ ویکھ کے آئیا خدا سانو اس اعمال تے قائم رہن دی مولا توفیق عطا فرماوے میں پہلا وین کرن لگا حسن مجتبی پردہ کیتا حسین مظلوم آئے حد دی ہو گئی حسین نال بندے نبی پاک نال لڑے امیر المومنین نال لڑے پاک سیدہ نال لڑے حسن امیر نال لڑے پر حسین تے تا حد ہو گئی حد مک گئی غربت دی حسین درا اس لے ڈکیا نہیں جدو بھینا نال آئے حسین انشاءاللہ کوئی کسے دا راہ نہ ڈکے تے راہ اس لے نہ ڈکے جدو دھیا نال ہونن ہائے کر کے رونا لیا شبیہ ذوالجناح پاک برآمد ہونی ہے پر اج میں شہادت امام حسین نہیں پڑھاں گا چار پانچ سال تہاڈے درمیان شہادت پڑھی ہے اج میں بہن ایتھے کرساں گل حسین دی کرساں ہائے کر کے رونا لیا ایک گواہ تے دو بہن کرنے جس اکھاں نال مریندہ ویکھے ہے حسین جس دی ہائے نکلی ہے مینوں ای جواب دیو اے حسین دا پتر ہے یا حسین دی دھی ہے آباد رہو آباد رہو خدا ہائے قبول سید ہائے نہ کرن تا کون کرے سی اے پتر یا دھی ہے عمر کتنی ہے حد اشارہ کر دے سارے آدن چار چار سال عمرے ہائے کرن والے مسلمان عمر چار سال ہے تے مارے آپ 1600 میل شام دے بازار ہی تا اکھنے پہ گیا سجاد قاتل ہوا کانڈ تے مارے آباد رہے آباد رہے پہلا وین ہی تھا ہی مرحبا خدا تے نباد رکھے آئے کر کے رونا لیو قسمت قسمت اس دی دی نام اگر بیٹی دا فاطمہ رکھو نہ اگر بیٹی دا کوئی پاکاں دے نام چو رکھو پاک شہزادی اندر تو اندھی حفاظت کرنی ہے اندھے نال جڑے سی معاشرے ویچ سی پیار تو لاڑ تو یا غصے تو جڑے سی لفظ نال لینے آ بے حرمتی آلے ہرگز نہ لیوے آئے عذاب ہو سی امام میں روایت پڑھیے روایت پڑھیے چھٹے امام علیہ السلام دی میری کار تفسیر نور سکلین موجود ہے صادق آل محمد فرمان لگے دھی دنا ایک صحابی نے پوچھیا اللہ پتر دھی دیتی ہے نا کی رکھے جی فاطمہ ان جی مولا دا جملہ نہ ہوئے آتے میرا ایوین نہ ہوئے آتے فرمان لگے جی نا فاطمہ رکھے ہی نا وہ تماچہ نہ ماری ہوں اوے میں صدقے ہو جاوا فرمایا یا نا نہ رکھے تے جس دید عزت کر سیں تے اللہ تیرے رزق دا زامن ہے واہ واہ اس معصومہ دا نام بھی فاطمہ ہا اس بچی دا نام بھی فاطمہ پر حسین تسکین دی وجہ تو راہ دی وجہ تو سکینہ پکار دے انتے ہویا کی معصومہ نال پورے راہ مردہ گیا قاتل نو گواہ چنگا نہیں لگدا پھر سنو قاتل نو گواہ چنگا نہیں لگدا پورے راہ مردہ گیا ایک اوکھی جی ستر آکھنا چاہنا شاللہ برداشت کر لو جیڑے بچے بچ گئے آن شام جاندیاں او 84-85 شاہ غریباں چوں جیڑے بچ گیا نا جتھے بال باندھے نا قافلہ کدے رکے آ او نہ بالاں وچ لوک کے باندھی آئی حسین دی تھی پرانے عزادار بڑے پرانے عزادار آباد رہو ہے کرن سمجھ گئے ہو بڑے حوصلے نال سی عزادہ میرے ویروں اگلا جملہ تسی مسلمان دھیاں لے او میری ماں بہنا کیویں برداشت کر سو آئے انج کریں جو میں جنازہ اٹھدہ پہ ہوئے دین لوگ کے باندھی آت قاتل لب لب کے ماردہ آدھا جدہ تو رو میں ود پورا کافلہ روندہ ہے مرحبا خدا قبول فرماوے خدا ہے قبول فرماوے جو دعا ماں میرے ذمہ لگیئن مولا کل دی حاجتن پورا فرماوے ایک پل بس اے من گھڑت روایت نہیں ذمہ داری دا مقام پورا عالم اسلام گل سندہ ہے یا پہنچ دیئے جو تک ممکن ہوئے گل خدا دی مدد نال پہنچ دیئے تو کوشش کردہ کہ کوئی بھی بھرتی دا لفظ نہ آکھا کوئی چار سال دی دھی ہوئے تے دھی دی جھولی ویچ آئے نکلی نہ میرا ویر پیو دا کٹے آیا سار ہوئے شام دا زندان چار سالان دی دھی سکینہ
بی وائن کر کے آ دیئے بابا ذرا ویکھ میرے دند ٹوٹ گئے اوئے میں صدق ہو جاوا او میں صدق بی بی وائن کر کے آ دیئے بابا جتھو چمدا آئے اوتھے کالا نشان آ ویکھ منظوری ویکھ تڑپدا ویکھ نہ مسلماناں نو جے نظر رسالہ دتا ہائے کر کے رون والے اگلا وائن کر کے آ دیئے بابا جس تینو ماریا ہے اس پورے راہ تیری دھی نو ماری ہے اوکھی دعا ماتم دی صدا آ گئی ہے اگلا وائن کر کے آ دیئے وے بابا قاتل دا ہاتھ وڈا ہا میرا چہرہ چھوٹا ہے کوئی ماتم کرنا لا رو کے آ دیئے ہاتھ خالی نا وچ لوہے دی مندری بی بی آ دیئے ذرا اکھا کھول کے وے کنگلیاں دے نشان لہ گئے تے مندری دے رہ گئے مرحبا مرحبا بڑی منظوری علی مکانے کوئی جوان شرما کے نہ روے اوئے میں صدا گوا پہ فرمین دن جدو قاتل مار دایا بھرا دے ہاتھ آزاد آئے آئے کر کے رونا لیا شیا سنیا انا دے ہاتھ آزاد ہوئے سجاد بھائن شام نہ دفنا ہوئے او بندے تا چار سالہ دا بھرا بھی پردے سچ نہیں چھڑ دے سجاد چار سالہ دی بھائن سیادہ دائیو ارمان میرے سجن مار گئے کرلا کے کرلا کے کرلا کے مرحبا ڈیگر ہو گئی شام ونا لیے میں دعا مگدہ اس شام دا صدقہ اللہ تسا مسلمانا نو اتنا رزق دے وے سے سال شام ونجوے کھو ہائے کر کے روانا لیا اگلا وین کر کے آ دیئے بابا دا محرم دی راتا تسا فرمایا لمحے سفر حسین میریاں بھیڑا نو تنگ لکریں رو کے آ دیئے وے اکبر دا بابا بھیڑا تو پوچھ لے شمر مار دے سجیہ تو پوچھ لے میں نو وکرے اٹھتے بہایا اے میں ظلم ساندھی رہیا آخری وائن کر کے آ دیئے ذرا میں نو ویک میں بڑھڑی ہو گئی بڑھڑی ہون دا نام آیا اے ماں پیڑ کے آ دیئے سجاد بابے دا سر چال ہے میں نو اینج لگ دائے میری دھی مر جانا ہے ماتم دا پرسا سجاد بابے دا سر چایا ہے سر کلا نہیں آیا بھین دا چلا زانال صرف ماتم دا پرسا وائن کر کے آ دائے انہا للہ کوئی اکبر بلاؤ کوئی بابا بلاؤ کوئی غازی بلاؤ آباد رہو میرے بھائی آباد رہو آباد رہو ہائے کر کے رونا لیا شام دے زندان چلان ہویا انہا للہ انہا للہ اے وائلہ الہ راجعون مانگ دعا شالہ کسے ماں دی نکی جئی تھی قائد خانے نہ مر جاوے رونا لیا جی منظرہ سجاد بھین دا جنازہ چایا کوئی بی بی وائن کر کے آ دی ارمان آج غازی ہویا کوئی بی بی وائن کر کے آ دی ارمان آج علی اکبر ہویا سجاد شام دے بزار چاہے لوگ آگن کون ہے ہتھاں تے کڑی شاہ چاہی وڈائے رات رو کے سیادہ دھائے میں کون لوگوں سجادہ دلوں میں موئی ہوئی بھائیں کرلا کے بڑا وڈا نقصان ہویا رات رو کے سیادہ دھائے اے گٹھڑے نہیں جنازہ اتحاد نال لائے ویندہ ایک عورتا دیئے بھین کفن نو پوایا رات رو کے سیادہ دھائے مسافر میں مدینہ دا
ماتھے اتنے غریبی ہے ہائے کفن دی جا سکینہ نو اوہا چولا پوائی ویندہ الانبیے شبیع ذوالجناویے تے میں اس دی شہادت پیا پڑھدا جیندہ تعلق دعا نالے ایک دی دھیئے ایک دی بھتریئے پر ٹرین جے سجاد بھین دی کبر تیرا ترنہ ہے اچھا وین کر کے آدھے کوئی قیدی جے مر ونجے اندے زیورا لاہے ویندیا آئے انہا رسیاں او کڑیاں نال بھین اپنے سمائی ویندہ آگیا موقع دا گواہ پچھو اس کو آپ آئے علی اکبر دا بابا نہیں آیا اے گوڑی لیندہ حسین رویا رو رو کے سیدہ دائنا اللہ پاسا میری موک گئی ہے تے تو والوانجا خیمہ گا دو اے پگ تلوار امانت ہے وانج دیوی آن دیما تینج نہیں دسنا جو میں لٹھا میری بیوادھی کبرا کو آنکھیں نال حرام حرام ہے جوانو لہایا یا وہ ویچ بن دے پیا سورا رنہ سجاد شام اچھ وین کر کے آدھے کوئی قیدی جے مر ونجے اندے زیورا ماتم حسین انہ للہ و انہ الہ راجعون